بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو بھراؤ، میں ہوں سردار طارق رحیم۔ اڄ اساں آئے کھڑے سے تہاکوں محمد پور ٻکری ݙکھیندے سے۔ انہیں نے ہیٹھوں ترے پھل ہن، ݙو ہن انہیں اچ نر تے ہک ہے مادی۔ اے ݙیہدے پئے ہو، اے ݙندی ٻکری ہے بہترین، تے وزن ویٹ ݙیہدے پئے ہو، ویل ݙیہدے پئے ہو، پچھ ݙیہدے پئے ہو، پیور ݙندی ہے۔ اے پیور رائے محمد پوری ٻکری ہے۔ ایکوں ݙیہدے پئے ہو، صحت ݙیکھو تو کوئی اے مناسب قیمت۔ مناسب قیمت ہی مل ویسی۔ جیڑھے دوست بھرا کوں پسند ہے، اے نے پھل ݙیہدے پئے ہو، نکور ݙیکھو ماشاءاللہ، اے بڑے پیارے، اے ݙیکھو اے پھل ہن۔ اے بالکل گلابی ٻکری ہے، جیڑھے ایں ٹائم اے اڄ دے سیزن دے جیویں چلدیاں پئن، اے او ٻکریاں ہن۔ اے ݙیہدے پئے ہو، اے ٹور کوں ݙکھیندے پئے سے۔ اے ݙیہدے پئے ہو، اے ٻکری کوں ݙیکھو، ماشاءاللہ، بہت خوبصورت جانور ہے۔ اے ݙیہدو، اے نے ترے پھل ہن، ݙو نر ہن، ہک مادی ہے۔ اے سڄݨیں کوں ݙکھیندے پئے سے، ماشاءاللہ۔ اے جو مادی ہے، مادی نے، اے پیور گلابی مال ہے، محمد پوری مال ہے، گلابی کلر جیڑھا ایں ٹائم چلدا پئے مارکیٹ دے وچ۔ جیڑھے دوست بھرا کوں پسند آوے، او کمنٹ سے سارے رابطہ کریسوں۔ اینی مناسب قیمت ہے، مالک اینی سب پرائس ݙسی ہے 1,30,000 روپے۔ جے کوں پسند آوے سب ݙسیسن، کنسیشن بعد ہی تھی ویسی، او کوئی مسئلہ کائنی۔ اے تو ݙیکھو، بہت ہی خوبصورت جانور ہے، اعلیٰ زبردست۔ ݙیہدے پئے ہو بھائی جان، اے گلابی کلر تے بالکل پیور محمد پوری، اے ݙو نر ہن ٻکری دے۔ اے لیلی اڳوں ہی کھڑی ہے، اے ݙیہدے پئے ہو، اے بالکل نکور ݙیکھو، طوطے وانگوں نکور ہے، بالکل کن ݙیہدے پئے ہو، اے لمبے کنے والے ہن، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ٻکری ہے۔ ترے پھلیں نال 1,30,000 روپے the price ہے۔ جیڑھے دوست بھرا کوں پسند آوے سو ݙسیسن۔ اے تو ماشاءاللہ ݙکھیندے پئے سے، انہیں دے پھل ݙکھیندے پئے سے۔ انہیں دے بالکل کن ݙیکھو، ویل۔ کن ݙیکھو، ویل ݙیکھو، پچھ ݙیکھو ٻکری دا۔ اے پھلیں دے پچھ ݙیکھو۔ ماشاءاللہ، اے ݙیکھو۔ اے بالکل سیٹ ہے، چار جوڑی ہے انہیں دی۔ بس ترے پھل ہن، ہک ٻکری ہے۔ ٻکری دی صحت ݙیکھ سڳدے تساں۔ بہترین ہے، زبردست۔ اللہ پاک برکت پاوے۔ تے ایں ٹائم وستی ڈونا، تحصیل تونسہ، ڈی جی خان دے وچ ایں ٹائم ٻکری کھڑی ہے۔ جیڑھے دوست بھرا کوں پسند آوے ݙسیسن، ساکوں کہیں کوں پسند آ ونڄے، اساں سودا کرا ݙیسوں۔ بھائی اوندا رابطہ نمبر تہاکوں مل ویسی، ساکوں ݙسیسن، سارے تھرو ہی مل ویسی۔ ایں ٹائم سردار طارق خان کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔